نئیں تاں سر چاویں موت نے آکھیا سݨ مینوں، تے میں سنڄ کرینیاں ویہڑے جݙاں پتر جوانیاں۔ آیو چڑھ پوون نم پاوݨ ݙیندی سہرے۔ عزادارو، ٻڈھڑا پیو اے، جوان پتر دی لاش تے آئے، سید آہدے اکبر اکھ بھال، میری دید مک ڳئی ہے۔ پتر دا سر چا کے جھولی اچ پائے، مسلاں دی داڑھی چمی ہے تے رو رو کے ٻیٹھا آہدے سن ضعیفی، وو جھک کمر ڳئی ہے، تے مک دید غریب دی ڳئی ہے۔ آیا اٹھدا ٻہندا، آیا لاش تیری تے میرا اکبر پتر۔ سید آہدے اکبر، وعدہ کر آیا جو بھیݨاں نال جیندا ملاوݨا۔ اکبر آہدے بابا، ہر بھیݨ دا اپݨا مقدر، تساں ہی وعدہ کر آیا، وعدہ میں ہی کر کے آیا ہم جو ستویں کوں گھنݨ آساں۔ بابا، ݙاہویں چڑھ آئی ہے، برچھی کھا ڳئی ہے۔ اس ویلے میݙا امام آہدے تیکوں بھیݨ ملینداں، بھیݨ ملاوݨ دا نام آئے۔ اکبر پیو دے قدماں تے ہتھ لا کے آہدے بابا، میں اٹھ توں لاہیا ہا، ہائے اجڑی نہ۔ اس ڳل دا ٻہوں ارمان ہے، اڄ آخری ویلا ہے۔ او تیݙے ٻچڑے دا کراں بھیݨ دے نال کلام۔ عزادارو، کلام دا نام آیا ہے۔ رنا ہے میݙا امام تے رو کے آہدا کیویں ݙساں، لڳ ڳئی ہے برچھی۔ او تیرے اکبر نوں میں سہرا پایا کوئی نہیں ہݨ تانگ لہا۔ مرحبا۔ باہو حسین دی راضی ہونے۔ آخری وین بھائی جان راضی رہسو۔ میݙے امام پتر دی لاش چائی ہے۔ ٹردا آندا غریب، منہ آپ چمدا ہے، پیر زمین چمدی آندی ہے۔ عزادارو، خیمہ توں چند قدم دور آئی، سر موڈھے توں لہݨ لڳ ڳیا، اکھیں نٹیجݨ لڳ ڳئیاں، مٹھی گھٹیجݨ لڳ ڳئیاں۔ غریب ٻچڑے نوں گرم ریت تے سمائے، جیویں جو بھیݨاں ݙیہدیاں کھڑیاں ہن۔ بی بی آہدی ہے، اماں فضہ ݙسا، اکبر دی لاش تے ٻڈھڑا کوݨ ہے؟ عزادارو، بی بی آہدی ہے، تیرا بھرا حسین ہے۔ اکبر دی لاش چائی آندا ہے، رنی ہے علی دی دھی تے رو کے آہدی ہے، جے حکم ݙیویں، او لڳی ٻاہر آواں وچ کربل دے میدان، تیرے نال میں لاش چویندی ہاں، وو میرے درداں دا بھائیوال ہے۔ تاں بھیݨ ڳل کیتی ہے، بھرا ہی کوئی جواب ݙتا ہے یا کوئی نہ۔ بھیݨ دے پاسے ݙیکھ کے آہدا ہے، نہ ٻاہر آویں، وو میں مر ویساں، نہ ویر دے درد آئے، مر اکبر ڳیا۔